تلے ویڈیو ݙیکھسو، ہک ویڈیو لڳی کھڑی ہے، اے ہے طاہر بغلانی، جیڑھا ݙو ترے سالیں کنوں کینسر جئیں موذی بیماری دے وچ مبتلا ہے۔ گھر دا واحد کفیل ہے۔ ترے ایندیاں ٻچیاں ہن تے ہک چھوٹا بیٹا ہے۔ کرݨ آلا کوئی کوئنی، بالکل روپے دی آمدنی وی کائنی۔ ایں ٹائم زندگی اور موت دی کشمکش اچ ہے۔ طاہر بغلانی دا تعلق ماݨا امداݨی دی وستی فوجا دے نال ہے۔ بیسیکلی اوندا تعلق چوٹی بالا دے نال ہے۔ روزی روٹی دے سلسلے نال اتھوں کنوں ہجرت کر کنے اوں اتھاں رہائش پذیر ونڄ تھئے۔ لیکن کوئی بندہ ساݙی قوم بغلانی اور اہل علاقہ چوٹی بالا کوئی بندہ وی اوندی مدد تے ہیلپ کرݨ واسطے تیار کائنی۔ میں اپݨے بغلانی قوم دے نوجوانیں کوں، خاص کر میݙے سوشل میڈیا دے دوست اور اہل علاقہ اور غیر ملک دے جتنا وی لوگ ہن، میں تساں ساریاں کنے گزارش کریساں کہ جتنا تھی سڳے طاہر بغلانی دی مدد تے ہیلپ کرو۔ اوندے ایں ٹائم دوائیں، علاج معالجہ کوں چھوڑ کنے اوندے کھاوݨ دی وی گھر دے وچ کجھ کائنی۔ ہک دوست دا میݙے نال پرسنل دے اتے رابطہ تھئے، اوندا کوئی علاج کائنی تھیندا پیا، او گھر دے وچ ہے، گھر دے وچ کوئی علاج کائنی تھیندا پیا، کھاوݨ پیوݨ دی وی کجھ کائنی۔ اور تساں اے ویڈیو ݙیکھ کنے وی حیران تھیسو۔ اور میں گزارش کریساں کہ سردار اویس احمد خان لغاری صاحب کوں، سردار صاحب، مریم نواز آکھیا، اے جیڑھلے آئی ہے اتھیں ڈی جی خان بسیں دا افتتاح کرݨ، اویس لغاری توں میݙا وݙا بھرا ہیں، توں ڈی جی خان دی کہیں زمین دے اتے ہتھ رکھ تے میں کینسر ہسپتال بݨاواں۔ میں سردار اویس احمد خان لغاری صاحب کوں گزارش کریساں کہ سردار صاحب مہربانی کرو، تساں ڈی جی خان دے کہیں ٹکڑے دے اتے ہتھ رکھو تے کینسر ہسپتال بݨے۔ اے جیڑھے سارے ڈی جی خان دے لوگ ہن، کوہ سلیمان دے لوگ ہن، ہر گھر دے وچوں ہک نہ ݙو بندہ کینسر دی موذی بیماری دے وچ مبتلا ہے۔ ساݙے علاقے دے وچ کافی حد تک کینسر پھیل چکے اور ایندا علاج معالجہ اساں غریب لوگ نسے کروا سڳدے۔ کئی جاناں چلیاں ڳئن ایں علاقے دے وچ۔ ݙیکھو کوہ سلیمان پہاڑ دا سارا ایریا ڈی جی خان دا ݙیکھو کہ پورے پاکستان کنے کینسر صرف ڈی جی خان دے وچ زیادہ ہے اور ہسپتال وی ڈی جی خان دے وچ ہووݨی چاہیدی ہے۔ تے سردار صاحب اور تہاݙے کنے چھوٹی ٻی وی گزارش کریساں، ایں طاہر بغلانی دی جتنا تھی سڳے ہیلپ تے سپورٹ مدد وی تساں لغاری سردار لازمی کریسو، ساݙے تساں سردار ہیوے۔ اور میں اپݨی قوم دے نوجوانیں کنے، اپݨی قوم دے بزرگیں کنے اور لوگیں کنے اور پیسے دار، مالدار، جگیردار لوگیں کنے وی گزارش کریساں کہ بھائی صاحب تساں طاہر بغلانی دی مدد کرو۔ اللہ پاک ݙکھیں مصیبتیں کنے تمام دوستیں کوں بچاوے اور ہر بندے کوں محفوظ رکھے۔ ݙیکھو کہ اوندی حالت، اوندی صورتحال اے ہے کہ او گھر دے وچ موت دی انتظار دے وچ ہے، اوندی زندگی موت کشمکش اچ ہے اور گھر دے وچ او پئے تھیا، کوئی اوندا علاج معالجہ کائنی، کوئی چیز اوندے کھاوݨ پیوݨ دی کائنی اور گھر دے وچ چھوٹے چھوٹے ٻچے ہن، انہاں دے دل دے اتے کیا گزردی پئی ہوسی۔ میں تہاکوں ݙساں، اپݨے علاقے دے لوگیں کنے اور قوم دے لوگیں کنے گزارش کریساں، برائے مہربانی جتنا تھی سڳے طاہر بغلانی دی مدد تے سپورٹ کریسو، ویڈیو کوں اڳوں دے اتے شیئر کریسو۔ کمال محبتاں۔